هذا كوكو بارے تو ٹھڑ لو او ڈائریکٹر مارے کوکو لو سے اے کوکو لائک کر سبسکرائب شیئر کر دے رو جلدی جا دے سب چیک کرے گا میں اور طرح سے کیا بول رہا ہوں کچھ بھی نہیں ہے نا اب اس کو گند پھیلا لے لیکن چیزیں وہ تو کر لے کم سے کم ڈھائی ڈھائی تین تین منٹ ساڑھے تین تین منٹ کی ویڈیو ہے وہاں ساڑھے تین تین منٹ میں کلاس ختم ہوئی ہم سمجھ گئے تھے زیادہ کپل سائڈ مجھے سامان بنتا سامان نام بھی بول دیں تو بول پانی باغ جا کیا نمبر کون ہے واپس آ جس کے پاس پرمپا جی کے پاس منڈوی والی فیمل دکھا پرمپا جی ہاں سٹی مت آگے پچھوڑے دائیں بائیں نمبر بھی ہے کری چل ایکٹیویٹی یار کچھ
يوسف يوسف كم سيدي يا جماعه سيدي يا سيدي يا سيدي يا بون بدي very good judge judge ka hai judge ka hai judge ka sura chal dekh bhai dekh koko koko prem ke aage koko ajal ajal photo shoot kar ajal prem dikha prem dikha female ko dikha prem dikha ajal prem dikha piche rakh prem ajal lagatar mat saman koko lo baat jaan de جاي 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 First, Mahendra Gujjar. Second, third. Yeah.
I'm going to go to the hospital.
दोस्तों शेयर लाइक एंड कमेंट कर दो बताओ कि लाइव सही चल रहा है क्या बस ये बताओ लिख के बताओ प्लीज क्लास लग गई है चार ही बोले Thank you.
Thank you.